درود بیننده‌های گرامی، هواداران برنامه‌های تحلیلی شبکه جهانما، نشر نوبتی برنامه عمل منظور شماست. در شرایط کنونی رشد نظام بازارگانی، کارشناسان مسائل اقتصادی تحکیم هرچی بیشتری صاحبکاری خرد و میانه و بخش خصوصی را برای پیشرفت کشورهای جوان و رو به ترقی خیلی مهم و ضروری ارزیابی می‌کنند. بابت این مسائل حالا هم صحبت می‌شویم با صاحبکار، راهبر مکتب تجارت و رشد شخصیت رستم رحمت الله. خوش آمدید به برنامه. نخست بیایید نظر شما را وابسته به همین اهمیت صاحبکاری خرد و میانه، مخصوصا رشد بخشیدن آن را و گوییم که اهمیت و سهم آن را برای کشور ما در شرایط همین روزا شما چگونه ارزیابی میکنید؟ در حقیقت برای رشد دولت ها پیش از همه رشد صاحبکاری میانه بسیار اهمیتی مهم دارد. اکنون بینیم که از دیده از صاحبکاری کلان، یعنی کارخانه‌های کلان، کارخانه‌های میانه و میانه از خود بیشتر هستند. اکنون برای رشد دادن آنها به واسطه برای علم‌های نو گرفتن، علم‌های تجارت گرفتن برای رشد آنها مساعدت می‌کند. امروز هر نفری که می‌خواهد کارخانه‌های خرد یا کارخانه میانه عموماً کارخانه تجارتی بنیاد کند، باید اول دانش اقتصادی داشته باشد، دانش تجارتی داشته باشد. اول و بعد آن درست آغاز کردن، یعنی مبلغ را گم نکرده تجارت را درست آغاز کرده میتواند. اکنون اینه بینید که در دوره های پیش برای آغاز تجارت مبلغ های کلان لازم بود. اکنون عصر 21 آمد، الکی دیده ایستادیم که برای آغاز تجارت مبلغ مهم نیست، الکی دانش مهم شده است. اول علم ایستاد، سپس مبلغ. البته در همه جا اول علم ایستاد، بعد دیگر چیزها میستاد. برای همون ما کوشش به خرج داده ایستادیم مکتب تجارت و رشد شخصیتی رستم رحمت الله که بیشتر راهبران کارخانه ها و علم های اقتصادی، علم های تجارتی معاصر گرفته باشند تا که رقابت پذیر در بازار تجارت باشند. شما توجه مثلا آگاهی داریم تجارت خود را نیز دارید، یعنی در بخش تجارت الکی فعالیت کرده ایستاده طول چند سال است. از روی مشاهده و از روی فعالیت، از روی تجربه‌ای که دارید، امکانیت و زمینه‌هایی که در کشورمان برای رشد بخشیدن صاحبکاری خرد و میانه عموما بخش‌های گوناگون صاحبکاری هست تا کدام اندازه جوابگو به طلبات زمان امروز است؟ امروز از طرف حکومت جمهوری تاجیکستان با راهبری پیوسته سرور دولت محترم جناب عالی برای رشد صاحبکاری تمام زمینه ها مساعد است. یعنی امروز من سفر دارم در دیگر دولت ها و دیگرها رو در دیگر جاها دیده ایستادم که مقایسه کرده ایستادم که در تاجیکستان حالا نه همه ساحه در بر گرفته شده است آید تجارت، یعنی امکانیت ها بیشتر و خوبتر هستند. و امروز ما برای چی امکانیت های داخلی دیده نمیتونیم؟ امروز با ما متخصصای خوب لازم، منیجرها دکو. اکنون وقتی که ما برای رشد اقتصادیات کادرهای رشد دهنده رو رشد دهیم، آنها تامینگری رشد اقتصادیات میشوند. پیش از همه متخصصی جوابگو به طلبات زمان لازم است. اکنون با فکر شما چیکار باید کرد که همون گویم که دانش ها و همان فهمش هایی که در زمینه آموزش مثلا نسل جوان ما دارد یا عموما گویم که نفرانی که بیوسته در همین سمت تجارت در نتیجه تجربه از خود کردن، چگونه ما میتوانیم که بیشتر در عمل تطبیق کنیم؟ همین نام آدم از چی عبارت است؟ آدم، او آداب، د دانش، ا عمل، ام مهنت. اگر ببینید که در همه کار عمل نباشد وای بیکاره. بسیار نفرها هستند که دانش بیشتر دارند یا کتاب‌های بسیار میخوانند، لیکن عملشان نیست، به نتیجه نمیرند. اینو ببینید، آرزو میشه و آرزوی ما
нақша мебандим, ҳадаф мекунем, баъд аз он амал мекунем. барои шахси муваффақ шудан дар зиндагӣ мо бояд орзу карда тавонем. орзумоя ҳамчун мақсад гузошта тавонем. орзумоя баъд аз мақсад гузоштан нақша бандӣ кунем, баъд амал кунем. дидед, асос амал. вақте ки мо амал мешавад, баъд ба натиҷаи дилхоҳ мерасем, яъне шахси муваффақ мешавем. ба фикри шумо имрӯз сатҳи гӯем донишҳои илмии мардум дар самти тиҷорат дар тоҷикистон то кадом андоза ҷойгӯи замон аст? масалан то ҷое медонем имрӯз имкониятҳои васеъ аст барои омӯзиш дар ин самт. масалан донишгоҳҳои олӣ дорем, мо дар ин самт кадрҳо омода мекунанд. хуб чӣ намерасад дар ҳамин росто ва барои ҳар чӣ бештар амалӣ намудани гӯем ки бахшҳои гуногуни соҳибкорӣ, бунёди корхонаҳои хурду миёна, чӣ корҳоро месазад дар ҳамин росто амалӣ кард? анакун донишгоҳҳои мо бисёр донишгоҳи хуб сол аз сол хуб шуда истодааст, сатҳи дониш хуб шуда истодааст. анакун ба мо дар донишгоҳ низ мутахассисҳои лозим аст ки онҳо ҳам таҷрибаи зиндагӣ дошта бошанд, ҳам сухан гӯянд. ҳам назариявӣ, ҳам амалӣ. вақт як ҳикоя гуфтанӣ ҳастам ки имоми аъзам ба як нафар фарзандашро мебиёрад. мегӯяд ки ҳазрат, гӯед ки фарзандам қанд нахӯрад ки қанд зиён карда истодааст. имоми аъзам мегӯяд ки баъд аз як ҳафта биёедтон. вай модар меерад, баъд аз як ҳафта азоб кишида мебиёяд. имоми аъзам мегӯяд ки бачаам қанд нахӯр, ба ту зиён мекунад. қанд нахӯр, ба ту зиён мекунад. фаҳмидӣ? мегуфта се бор гӯяд, фарзанд хуб мегӯяд. модар дар тааҷҷуб мешавад ки ҳазрат, охе ҳамуна як ҳафта пеш гӯед намешуд. имоми аъзам мегӯяд ки барои сухани ман таъсир бахшудан, барои сухани ман вай гирифтанаш ман як ҳафта худам қанд нахӯрдам. яъне имрӯз он нафароне ки таҷрибаи зиндагишон ҳаст, таҷрибаи тиҷоратишон ҳаст, вақте ки онҳо ба ҷавонон бештар сухан мекунанд, онҳо бештар мефаҳманд. албатта мо агар ба таҷрибаи 30 соли истиқлоли давлатиамон таваҷҷӯҳ кунем, масалан мо дар зарфи 30 соли истиқлол дар самти иқтисод, умуман тиҷорат корҳои зиёдеро тавонистем ба анҷом бирасонем ва корхонаҳои зиёди истеҳсолӣ ҳам дар ҳудуди мамлакат рӯи кор омаданд ки аллакай фаъолияти гӯем бисёр хуб доранд. вале аз дигар ҷониб дастгирии мардум дар чунин шароит, яъне дар шароите ки воқеан бозори имрӯз маҳсулот гӯем ки зиёд аст. яъне дар ҳамин баробаре ки мо маҳсулотеро ки истеҳсол мекунем, яъне мардумам бояд хуб дастгир бошад. ман фикр мекунам ки яке аз шартҳои асосие ки мо метавонем бунёди ҳарчи бештари корхонаҳои истеҳсолии ватаниро зиёд кунем, маҳсулоти ватаниро зиёд кунем, хуб соҳибкории хурду миёнаро дар ватан рушд бахшем, дастгирии мардум аст. яъне ҳамин дастгирӣ то ҷое коста аст аз ҷониби мардуми мо. яъне ба маҳсулоти ватанӣ чуноне ки ба маҳсулоти хориҷа таваҷҷӯҳ доранд, он қадр таваҷҷӯҳ надоранд. ҳолон ки бояд баръакс бошад. яъне мардуми мо бояд дарк кунанд ки бо харидории маҳсулоти ватанӣ онҳо метавонанд ки дар рушди ватану миллат саҳм гузоранд. чӣ кор бояд кунем ки ҳамин таваҷҷӯҳи мардуми мо, ҳамин дилсӯзии мардуми мо нисбати рушд бахшидани ҳамин соҳа бедор шавад? ман вақте ки дар дигар давлатҳо будам, то ҳатто дар баннерҳои калон навистамонанд ки мы поддерживаем местного производителя. яъне мардумро роҳнамоӣ кардан накун, фаҳмондан накун ки бо хариди ҳамин онҳо ба чӣ хеле ки шумо қайд кардед барои рушди мамлакат фоидашон мерасад. анакун бо як чизи нуқтаи ман гуфтанӣ ҳастам. медонед ман чӣ ҳозир хулоса омадам? ҳамин ҷангҳои ҷаҳонию умуман ҷангҳое ки таъриханда буд, сабабаш чӣ? мақсадаш чӣ буд? ин ғорат кардан, пули ҳамун давлатро гирифтан, бойгиришро. анакун ҷанг дар асри 20-21 дигар шуд. онҳо бо маҳсулоти пассифати худ даромада тарғиб карда пула гирифта баромада истоданд. инам ғорат кунӣ. анакун ҳамин бинед ки ҳамин об, ҳамин мерим вайба мағозава соки дигар давлати мегирем. консентрат
میدانیم که وای خیم است ما که ساکایی که بهترین خوب در بانک و شیشه هست از آن خود رو کم خریداری میکنیم لیکن آیسته آیسته مردم این چیز فهمیده شده است لیکن اکثریت همون چیز وقتی که ما محصولات وطنی میخریم وای رشد میکند انداز رو بیشتر میسپرد کارگرش رو بیشتر میکند در غرب چی میگویند اگر محصولاتی تو خوب باشد تو باید به جهان معرفی کنی ما وقتی که همین صاحب کارهایی که من دوستم هست مثل شاگردام هست درباره محصولاتی خودش گفتم به شرم دارد وقتی که کجا منش من میگم کجا نشینی تو باید درباره محصولات خودت گویی کی به محصولات به فروش میرن کی که خودی فروشنده خودی فروشنده های و راهبر به محصولات خود باوری داشته باشد وقتی که خریدار میبیاید خریدار چی میخرد باوری ما باید 5 فرقیت کننده محصولات خودمون از محصولات بیگانه که میدارد ما گفته توانسته باشیم وقتی که کفالتیم که از آن ما بهتر است ما باید درکته ما بهتر کنیم چون وای محصولات خود خوراک باشد خود دیگر باشد برای سلامتی ملت تاثیر میباشد وطن دوستی هر یک از وطن دوستیش با عملش تطبیق کند این خرد عملی آنها خریدن محصولات وطنی برای پیشبرد کار یک کارخانه استحصالی به فکر شما چی از همه مهم است استراتژی نقشه خوب کمانده خوب و یا اینکه گوییم که اداره کننده خوب کدامش پیش از همه مهم است برای رشد کارخانه اول مهم است متخصصان یعنی کمانده همین فوتبال بگم کمانده یک جای بازی نکند پیش به نمیرد همین کدام با اینو ببینید تجارت هم این ورزش راهبر باید چیکار کند راهبر باید پیش از ما کارگرای درست رو به کار گیرد آنها رو دستور دهد آنها رو به مقصد رسیدن کمک کند و نتیجه رو پرسد اینو ببینید وقتی که راهبر به کارگر سپارش میدهد کارگر سپارش رو با مقدار فهمیش خودش اجرا میکند بعد این راهبر میگوید که نه وای کارگر نمیشد از کار باید گیرم وای راهبر باید خودش گوید که من خطاگی من همون چیز رو فهمونده نتونستم همون چیز رو گفته نتونستم همون چیز رو نظارت که نتونستم گفت بعد راهبر رشد میکند نباشد پسی هم کارگر عوض کردن میگیرد با حالت کارگر یک جا میماند اصلا پیشنهاد شما با اون نفرانی که در بخش خصوصی یا گوییم که فعالیت خصوصی صاحب کاری دارند چی است یعنی آنها پیش از همه چی را باید در روند فعالیت به انابت بگیرند پیشنهادی من همین است که اون نفرانی که نو تجارت رو آغاز میکردگی هستند آنها پیش از آنه که مبلغ به تجارت صرف کنند پیش از همه آنها وقتشان رو به همون تجارت اول صرف کنند یعنی همون تجارت رو باید رفته همچون کارگر هم باشد ناز آموزند اول وقت صرف میشد ثانی مبلغ سبب بعضی کارخانه‌های خرد و میانه که برهم خورده است همین است آنها کار از بیرون میبینند که کار رفته ایستاده است فکر میکنند که در آنجا مبلغ‌های کلان یعنی پرابلم کی معلوم میشه که در درونش باشید روند استحصالات باشید روند اداره کنی باشید با فکر من صاحب کارانی که کلان هستند الکی فکر آن کنند که محصولات تاجیکستان بیرون برآمدن بکنند معرفی کنند این بازار رو به جوانانی که آغاز تجارتشان رو نو کردنی هستند آنها رو مانند که آنها رشد کنند و بعد با صاحب کارانی که نو تشکیل کارخانه تشکیل میکردگی هستند و آنها گفتنی هستند که حتما در همون ساحه استاد پیدا کنند و نسبت کسب خود نسبت تجارت خود هر روز 1 ساعت چیزهای نو را از اینترنت خوانده نویسند بعد رشد بکنند پیشتر مبلغ باشد تجارت میشد چون که کنکورنسی خوب نبود کدام تجارت باشد انکون کنکورنسی کلان شد یک قدمی گفتم که خطا $100,000 یا $1,000,000 گم کرده است یک دویمش ما همین در کارخانه از دیگر ساحه ها در همین اروپا همین کارخانه کلانی مانده هم هست یعنی همه ساحه میبیارن
درباره رشد همین کارخانه یک ماه به یک مرتبه فکرشون میگویند همه این سویه دیگه و از اون نیستن نیکه هم مبلغشون میگیرن این چیز باعث میشد که رشد کند کدام مسئله که تنهایی که قرارش برادگی اکثریتش خطا میبیاد عقلا فکری دیگر کسی پرستان نکن اجرا نکن نه ما دو پرابلم در جمعیت هست یکمش یک چیزی که شما میدونید من شرم میدارم رفته پرسیدم لیکن شما همین چیز به 10 ساله عمرتون صرف کردید رفته پرسیدم شما هم هم تو میتید همین چیز ما از جمعیت پیش بریم مردمی ما باید مهنت کش نیست است مردمی ما باید زحمت کش نیست است ما امروز خوب جمعیت خوب صاحبکاران یادیم که مهنتی فکری که مبلغ یافتند تشکر میگوییم از شما برای شرکت در برنامه و ابراز فکر و ملاحظه های بسیار سودمند و سری وقتی و اطمینان بر آن میبندیم که دلخواه نفری که اندیشه های شما را پیشنهادهای شما را گوش کرد و برای در عمل تطبیق کردنش تلاش نمود واقعا میگوییم که با پیشروی های زیاد دستیاب میگردد. به این خاطر با شما بار دیگر تشکر. خوش آمدید. با بیننده های ارجمند، شرایط امروز جهانی دلخواه صاحبکار و هر فرد کشور را وادار می سازد که برای سهمگذاری در پیشرفت وطن و ملت مسئول باشد و خود را مسئول حسابد. با عمل و کردار و رفتار شایسته ذره هم باشد در رشد بامرام اقتصاد ملی سهم ارزنده خود را گذارد. اینجاست انجام برنامه نوبتی عمل همیشه پی تلاش و عمل سازنده باشد، زیرا عمل ما موفقیت و منفیت ماست.